جسم میں جان جب تک رہے گی میں کرتا رہوں گا سنا پنج تن کی میرے جسم میں جان جب تک رہے گی میں کرتا رہوں گا سنا پنج تن کی میرے جسم میں جان جب تک رہے گی میں کرتا رہوں گا جب تک رہے گی میں کرتا رہوں گا سنا پنج تن کی میرے جسم میں جان جب تک رہے گی میں کرتا رہوں گا سنا پنج تن کی تخلیق جدی ہے ہر روح پانجے رب جی بارگاہ میں ہکڑو وعدو کयो پانجے دن الوعدے تے پکو رہن مرسانو کم گھبرائے تو نہیں نہ بیٹھے میں قصیدہ تا اردو دا پیا پڑھدا زبانہ 3-4 وچ میں جناب دی خدمت کر سکدا یعنی سرائے کی سندھی پختو اردو پنجابی نہ جڑی حکم کرو میں اس پڑھدا رہتا اللہ دی بارگاہ وچ تخلیق دے روز ہر بندے ایک وعدہ کیتا عالم ارواح دا وعدہ کیتا ہوا دوہریندا پیا اچھے انسان دی صفت ہوندی ہے اپنے کیتے وعدے تے قائم دائم رہوے میں پیادہ میرے جسم میں جان جب تک رہے گی میں کرتا رہوں گا سنا پنج تن کی جان جب تک رہے گی میں کرتا رہوں گا سنا پنج تن کی میرے جسم میں جان جب تک رہے گی میں کرتا رہوں گا سنا پنج تن کی میں کیا اور میری حقیقت ہی کیا ہے سنا کر رہا ہے خدا پنج تن کی میں کیا حقیقت ہی کیا ہے سنا کر رہا ہے خدا پنج تن کی ملائکہ کو میں زمین وچ خلیفہ بنانا ابو البشر بنانا پہلا انسان بنانا اپنا نائب بنانا بندے دا باپ بنانا اللہ دی خاموش کابینہ نے عبادت میں ہو مصروف کابینہ نے گناہ تو پاک و طاہر کابینہ نے استدعا نال کیتیو کو بنانا جڑا زمین فتنہ و فساد کرے سی شر و چور کرے سی قتل و غارت کرے سی کھاسی پیسی لڑسی بھرسی اصل تیری تسبیح و تقدیس واسطے کافی ہے فرمایا جو کچھ میں جاننا تسے نہیں جان دے پھر فرمایا فیضا سبیتہو فنفخت فیہ من روحی فقعوا لہ ساجدین جنا سو کو بڑھایا اندے وچ روح پھونکی حکم دتا سارے دا سجدہ کرو فسجد الملائکۃ کلہم اجمعون الا ابلیس سارے ملائکہ نے سجدہ کیتا مگر ایک شیطان نے نہ کیتا فرمانے وحدت ہویا فخرج انک رجیم وان علیک اللعنۃ الی یوم الدین اللہ دے بڑائے دا انکار کر کے شیطان لانتی بنیا نا ایک کہہ نال پیار ہوئے تو اندے بعد یہ کچھ رہنے نا رضی اللہ تعالیٰ عنہ اللہ دے تے راضی ہو جاوے میں دعا منگنا میرا اللہ میرے تے راضی ہو جا میرے پیو تے راضی ہو جا میری ماں تے راضی ہو جا میرے دادے تے راضی ہو جا میری دادی تے راضی ہو جا کوئی عقل مند میرا گلا نپ کیا کہ وہ بے وقوف تینوں جو پتہ ہے اللہ دی رضا دے بغیر نبھدی نہیں ناراض کیوں کی تھی او آدم و حوا کے نالائق لڑکے
تو والے پیغمبر کو ناراض کر کے او آدم لڑکے تو والے پیغمبر کو ناراض کر کے کہاں سے خدا کی رضا ڈھونڈتا ہے خدا کی رضا ہے رضا پنڈتن کی کہاں سے خدا ایک دیوار نبیاں دا نبی نبیاں دا نبی نبیاں دا نبی تو ایڈا غریب تے کنگال سمجھے جو آدن محمد دے گھر سمن کی تے دری ذلی کوئی نہیں اللہ فرمائے میرا حبیب تے کو نہ بنا وہاں کائنات بھی کوئی شے نہ بنا وہاں نبیان میں وجہ تفاوت اللہ قرآن میں فرمائے وَتِلْكَ الرُّسُلُ فَضَّلْنَا بَعْضَهُمْ عَلَىٰ بَعْضٍ مَا نبیان کے حکمت فضیلت لنیا کو گھر جو نبی آ کو بن گھرن جو نبی آ کو گوٹھ جو کو بن گوٹھن جو کو تعلقے جو کو ڈسٹرکٹ جو کو صوبے جو کو ضلع جو کو چند ملکن جو نبی آ لیکن اساں جو نبی سجی کائنات جو نبی آ رگا جنن اے انسانن جو نبی نہ ہے نبیین جو بھی نبی آ قرآن حکیم میں اللہ تو فرمائے بسم اللہ الرحمن الرحیم وَإِذَا أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّ نبیت وعدہ گدا تارے بعد ایک نبی آتی سارے اندی تائید و تصدیق کرے سو جے کو سدے جیڑے ویلے سدے جے مقام تے سدے اندی مدد کرے سو اس شرط تو کو نبوت مل دیئے ایک دیوار نبیاں دا نبی ٹردا ٹردا اپنی ہکے دھی دے گھر تشریف جنا ہے فرمایا فاطمہ میں محسوس پہ کرے نا میرے بدن کچھ تکلیف ہے میں کو قصہ یمانی نے میں آرام کرا بھی میں قصہ یمانی پیش کی تھی سرکار نے آرام شروع کی تھا تھوڑی دیر بعد جناب حسن آئے اما السلام وعلیکم السلام اما میں کو اپنے گھروں اپنے پاک رانی خوشبو پیاں دی فرمایا تیرا نانا اس قصہ یمانی آرام فرمائے قریبا السلام وعلیکم السلام نانا اجازت ہے میں داخل ہوں فرمایا بسم اللہ تھوڑی دیر بعد جناب حسین آئے اما السلام وعلیکم السلام اما میں کو اپنے گھروں اپنے پاک رانی خوشبو پیاں دی فرمایا تیرا نانا تیرا بھیڑا حسن اس قصہ یمانی آرام فرمائن قریب آئے نانا جان السلام علیکم السلام نانا میں کوئی دعوت ہے میں داخل ہوں فرمایا میری امت دا شافیہ میری محنت دا محافظ میری نبوت دا معاون میری مزدوری دا اجر میرے دین دلج حسین جناب علی آئے معظمہ مستور نے اپنے حاکم کی تعلیم کی تھی پوچھا تعلق کی تھی دعا نواستے سمے تھی قصہ یمانی آرام فرمائن قریب آئے السلام علیکم السلام سرکار میں کوئی اجازت سے میں داخل ہوا فرمایا بسم اللہ جڑے چار ہو گئے ڈٹھا نبیاں دے پروگرام سمجھن والی مستور نے توحید دے ارادے جم جانن والی مستور نے خصائل شمائل انسوانی تو پاک طاہرہ رضیہ زکیہ شفیہ عالمہ صدیقہ مستور نے ڈٹھا بڑی خوبصورت بن پہ سجدیے قریب آئی بابا جان السلام علیکم السلام بابا اجازت ہے میں داخل ہوا فرمایا بسم اللہ جناب پن پورے ہو گئے فرمان وعدت ہے یا ملائکتی و سکان سماواتی انی ما خلقت سما مبنیتا ولا ارض مدہیتا او میری آسمان تیرا حلالی مخلوق ہے او پنج نواستے میں پوری کائنات پیدا کی تھی ناراض بیٹھو ملائکہ یقیناً پوچھا مالک کون تعارف کراونا چاہیے دائی محمد محمد داماد محمد محمد دی دھیے محمد محمد نواسن نہیں فرمانے والا تو ہم فاطمہ تو ابوہا و بعلہا و بنوہا فاطمہ فاطمہ دا باپ فاطمہ فاطمہ دا شوہر فاطمہ فاطمہ دے پترن بد میں تطہیر دی صدارت لے کے کائنات دے خالق نے بطول ادرا دی عظمت و عصمت دی وضاحت فرمائی حرم نبی کریم ام المومنین جناب ام سلمہ نے قریبا السلام علیکم السلام اللہ دا نبی میں کوئی اجازت سے میں داخل ہوا فرمایا ہے تو چنگی لیکن اتنے نہیں آ سکتی جبھی تو حرم کو پیغمبر نے روکا کہ ہو بعد میں کسی کو نہ دھوکا جبھی تو
اس میں کہ مخصوص ہے یہ قصہ پنڈتن کی نہیں جی میں داد گھننا چاہنا قصیدے دی جان شیر پڑھنا قیامت دین اصول دین پر قیامت ہن جی ڈینہں کے چمدان جنہں دی سچن ऐं कूड़नि जी पहचान ऐं परख थींदी कूड़ा धार हूंदा सचा धार हूंदा अल्लाह निशानियूं ॿुधायूं आहिनि कूड़नि जूं त आमाल नामा हिन हथ में हूंदनि हिन में न हूंदो तेज़ तेज़ जल्दी जल्दी तकड़ा तकड़ा हलंदा हुते अची पहुचंदा जिथे फरिश्तनि जो पिकट हूंदो मलाइकनि जो चेक पोस्ट आवाज़ वहदत आएगी वक़िफ़ूहुम इन्नहुम मसऊलून ठहराओ इन्हें अभी इनसे हमने कुछ पूछना है रोकण वाले फरिश्ते उसन ठहराओ फरिश्ते रुकैसन कदम रुकवैसन सांस रुकवैसन सर झुकवैसन फरिश्ता पुछंदा काॾे काॾे सगोरा एॾा तकड़ा तकड़ा छो था हलो काॾे था वञो सगोरा छा खयो थो वञो काॾे था तकड़ छो कांचन जा पांचा मथे कया अथव सुबह साई लगी अथव ॻाल्हायो नथा कंहिंखो पुछो नथो एॾे काॾे मुंहुं ॾेई था वञो साईं जन्नत था वञो छो हुते तव्हांजी मिटी माइटी आहे न पर वञो छो था असां निमाज़ूं पढ़ियूं आहिनि रोज़ा रखिया आहिनि हज कया अथसि ॾहों ॾिनो अथसि ज़कात ॾिनी अथसि हे हंधा असांखे पंहिंजा आहिनि हे हथनि में बदना असांखे पंहिंजा आहिनि ही माल बि असांजो पंहिंजो आवाज़ सीन नहीं अमाल चेक कराओ अमाल नामा दिखाओ देखा बख्शे की मोहर है या नहीं जना अमाल नामा देखसन बख्शे की मोहर नजर ना आती छिक छिक हिक हिक जी मिसल मुंह ते मरे सन फरिश्ते ते अखेसन बताओ भला इबादत कहाँ है इबादत की तो करूँ है रवा है बता भला इबादत कहाँ है इबादत की तो करूँ है रवा है ये बेदान रोजे नमाज़े तो लाए कहाँ भूल आए विला पंडितन की हुसैन बांट रहे हैं निजात ले जाओ